ريم، جاهزة تنجلدين؟ ترى اليوم اختبار رياضيات، وانت تعرفين الأبلة منى دائما تجيب لنا امتحانات صعبة. يا بنت خليني أركز، ذاكرنا طول الأسبوع، سوي فيني معروف، لا تخربين مزاجي. أقول لو شغلت إنذار الحريق يمدينا نهرب؟ أكيد يمدينا نهرب من الاختبار، صح؟ لا لا، تمزحين صح؟ لا تسوينها بالله عليك. أمزح أمزح، يمكن أمزح، أمزح أمزح. ريم رقم 3، وش يعني محيط واللي يدور حول البحر؟ بس لا تكلمين، ركزي. إخلاء فوري، إخلاء فوري، حريق حريق، إخلاء فوري، إخلاء فوري فوري. قولي لي انك ما سويتيها سمسم، قولي شي سمسم، قولي انه انت ما سويتيها. انا؟ لا، انا بريئة ابدا ابدا. شلون يعني؟ اكيد ما راح اشغل انذار الحريق او اسوي اي شي، اكيد ما راح اسوي مصيبة. طيب ان شاء الله يكون هذا الشي صحيح يا سمسم. من العبقري اللي حط فشار بالمايكروويف؟ فشار؟ انت كنتي تاكلين فشار قبل شوي. لازم ناكل قبل نختبر، صح؟ الجسم يحتاج طاقة لأنه أنا ما عندي energy، تعرفين أحتاج طاقة مشان أسوي الاختبار صح وأجيب علامات عالية. بسبب الحريق الغبي اللي صار، بسبب الحريق الغبي اللي صار رح نعيد اختبار الرياضيات يوم الأحد الجاي. الخطة الجديدة نصب خيمة قدام المدرسة ونحجزها عشان يصير في إعصار بدل اختبار. شو رأيكم يا متابعيني؟ خبروني في التعليقات، ولا تنسون اللايكات والاشتراكات. باي باي.